دل بولے تو میرے نال بولے سرکار عمران نو خالق کائنات نے ایک گل دسی ہے گل دے میں ذریعے اس علاقے والے او خالق کائنات نے سرکار عمران دے نال جڑا دو چار گلاں کیتے ہیں او میں جناب تک پہنچاونا چاہنا بار بار بھی آ جاں یہ جہاں چیز ہے کیا لو قلم تیرے ہیں یہ ذرا شیر پڑھ لے کیا لو قلم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لو قلم تیرے ہیں اپنے محبوب محمد کو جو دیکھا
بگلا یا سبینا لے آؤ سانی میں پڑھنی ہے صاحب تو سکر میں میں یا کے وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوندا وچ مشکل دے پیر علی وچ مشکل دے پہلی بے ادبی کی دیے کی مرضی قسم میں پہلی نظر چلیے
دیئے قاتل نگاہ پئیے ہاتھ کم گئے خنجر دہ گئے ہم